آہن کتیاں چا ڄلو پالو، میں ڄاݨاں تہاݙی وستی ڄاݨے۔ اے جیݙی بلا گھیل ونڄو تے گھر دی تاں وݨی پوری کھا ویسے۔ ہولے آکھ، وچ محبتی ٻیٹھن، ایہو کجھ سوچیسن، کتی طالب کنے وݙی ہے۔ تیݙا زناتی گھٹ بݨدا پئے، تیݙی عمر گھٹ ودھ پئی لکھیندی ہے، تھیوں تاں کتی۔ خوراک ݙیو، تماشے ݙیکھو۔ کیا تماشے ݙیکھو؟ لوکیں دے کتے بھونکدے ودن، تیکوں نندر ہے، رات دا ٹی وی ݙیہدی کہ نہ شراب پینی ہے؟ میں تہاݙے تے ناراض ہاں۔ او کیوں؟ رات کھیر تے ٹکر میݙا آدھا پی ڳئی۔ نویں نویں ہئی، میں کہ متاں یکا نہ پی سڳے، پہلے آدھا ݙیوائیں۔ ٹھیک ہے، لڳ تاں خوراک نہیں تو میں سمدی پیاں، بھونکو آپ۔ پیکیں دا گھر آ وی صحیح کڈھݨ، میں بھونکݨ کیتے چاہیں۔ طالب حسین، میں بھونکاں کہیں کوں؟ ہر بیگانہ بندہ تاں آپ گھر گھن آندو۔ نویں نویں ہئی، یکے میݙے اپݨے تیکوں بیگانے لڳدے پن۔ کجھ کمبختی تھی ڳیو۔ او کیوں؟ اے رات میں بھونکدی رہ ڳیاں، اے جیڑھے کمبختو بھونک پن میں اچھے۔ بلب ٻلدا کھڑا، اپݨے پچھاویں کوں ٹھلی ودی آویں، کوئی چور آیا ودا۔ چور آ ٻدھی ودا، منجھلا آیا کھڑا، وستی دی آدھے لے جے ݙیکھدیاں تو بھینٹڑ ٻالے منجھلا لہیندا ہا۔ او ہوندا منجھلا لائے پووے، تیݙے چک گھتݨ دی جا دا لہ پووے، چور ہی ٻدھا پیا ہا پچھے۔ ہیں ݙر کنے میں کہیں کوں ݙکدی نمی، چک کہیں کوں لڳا کھڑا ہووے، سویرے کٹی نہیں میں آں۔ رات کہیں بلا آوی۔ جی۔ ٻائے تے زبان نال ودوں پئی کریندی آویں۔ میں ݙین یو بھن دے جھاڑے ہݨ توکوں پتہ لڳسی۔ کتیندی پئی؟ جی ہاں۔ اجھو تیݙی برادری کندھی تے نہ لین رکھے۔ پکڑ سے نہیں میکوں اپݨے متاں ٹکر کھوائی کھڑو، ہجھ پہ کرو۔ کتی تے کہیں ہجھ ہے۔ طالب حسین، میں پئی پھل کتی۔ میکوں چا ٻدھ گھر۔ چنڳا ستھرا کتا ڳول تے گھر پوا۔ میکوں پتہ لڳ ڳئے۔ یا۔ میں صحیح کیتے، کت پوری ہے ہی کوں۔ ہاں۔ کل نکڑے پستے لنڈے نال اڑی پئی ہاویں، ایویں نظردی پئی ہاویں جو ٻال کوں ماء سکول پڄاوݨ پئی ویندی ہے۔ میں اپݨے درد پئی بھڳیندیاں وی، ݙوہیں بھرا بنے تے کھڑے ٹہلدے ہن، ساݙی معصوم نال کینجھا قہر پیا تھیندے۔ اے جیڑھی معصوم ہے تے وݙی کتی کیویں ہوسے؟ منڈھوں بند۔ چنڳا کیتی ہے، بھونکیا میکوں۔ ہݨ آپ ڈپٹیاں کھڑے ݙیو۔ بہرحال ہک سکھ ہے۔ ہاں۔ جے جڑ دی ہیں رناں بھونکا نہیں ملے، نہ یکا کھادی ڳئی۔ طالب حسین، ذرا وستی تہاݙی دا حال ہا، کم ہی میݙا ہݨ نہ او جاہ باندی تھیندی نے نہ ٻہندے۔ چلو صحت بݨا ڳئی۔ صحت بݨا ڳیا، ٻیا اونویں تاں کوئی نہیں ݙسیندی، ذرا کپاہ یا سچ ویندن، برفیاں بچا دیا۔ کتی نہیں پچھے گھر بھڑ وی ڳئی پیو۔ ݙیکھ طالب حسین، جے حشری تک بھوڳݨی پوسی، پھل گھنݨے نہیں حیا دے۔ ہاں۔ نہ تے ہر کتے دا پھل تیݙے گھر جوسی۔ او میکوں پتہ لڳ ڳئے۔ ہاں۔ پچھلے وارے دے رول تے لڳی ہیں۔ جیا۔ ݙٹھے میں تیݙے پچھلے پھل، کوئی کہیں کتے دا پتر ہے، کوئی کہیں کتے دا پتر ہے۔ جیں کتے پندن پھل اوہو جیں جاندن۔ لڳ ڳئی ہیں۔ جیا، ویاوݨ دی جا بݨاؤ۔ کتی ایں پلے اچ ویا پو بھوں تے جݨ میں تیݙے کیتے کمرہ بݨواوݨے یا گھیو گھن آواں؟ اے ویاہ میں لوڑھن نالی پوساں، پھل ہن حیا دے، لوک چوری چا ویندے ہے۔ امریں کے جیڑھی بلا ہے، ݙریسیں نا؟ میکوں اپݨے آپ دا ہوش کائنی۔ آ، نویں نویں ویاہی پئی، اٹھ ڄہاڑے تیݙی بیک بتی ٻلدی رہ ویسے۔ توڑے ویاہی پیا، تہاݙی نگاہ اتھائیں کھڑی ہے۔ تماشا جو ہوں جا تے رہ ڳئے۔ آ گلر ݙیکھ ونڄ۔ ݙٹھم۔ جی۔ ݙو نر ہن، یکیاں مادیاں ݙتی پئی ہن۔ ݙو نر ہن؟ ہاں۔ صحیح ݙساں، میݙا گلر کوں تہاݙی جا تے بھڄ ڳیا ہی پئے۔ او مریں، توں ہی ٹھڈی طبیعت دی، متاں کݙاہیں گلر کھورے تھی ونڄ، تیکوں روڈ تے بھونکدا ݙیکھاں اولاد دے کٹھے۔ او ݙیہاڑا کوئی دور نہیں جݙاں اولاد نال بھونکدا ݙیکھسیں تاں۔ بھونکدے بھونکدے رہندے۔